फकीहे में हो, चाहे अरब ममालिक में हो, चाहे यूरोपियन कंट्रीज में हो, यहाँ अफ्रीका में हो, हर जगह दुनिया के कोने कोने में ये पढ़ा जाने वाला मकबूल आम कसीदा, जिसे दुनिया कसीदाए बुर्दा शरीफ के नाम से जानती है। आज इंशाल्लाह हमने नियत की है कि इसकी मुकम्मल तिलावत करेंगे। तकरीबन 170 के करीब अशार है, वो सारे अरबी अशार इंशाल्लाह आज हम तिलावत करेंगे। और इसका एक बड़ा, इसके पीछे एक बैकग्राउंड है, पूरा एक वाकिया है कि लिखने वाले जिंदगी से मायूस हो चुके थे, उनके जिस्म पर फालिज का हमला हुआ, पैरालाइज हो गए। अल्लाह के रसूल की बारगाह में इस्तगासा किया, जैसे अभी हम इस्तगासा कर रहे थे, या रसूल अल्लाह उन्ज़ुर हालना, ए अल्लाह के रसूल हमारे हाल पर नजर फरमाइए, या हबीब अल्लाह इस्मा कालना, ए अल्लाह के हबीब हमारी बात को समाअत फरमाइए। तो इसी तरीके से इसमें भी इस्तगासा दुआएं हैं, इल्तिजाएं सरकार की बारगाह में। तो इन तमाम इल्तिजाओं को जब जमा करके वो रात को सोए, तो खुद तो सोए हैं लेकिन किस्मत जाग उठी है। सरकार ने ख्वाब में अपना जलवा दिखाया है और हुकुम इरशाद फरमाया है कि वो कसीदा सुनाओ जो रात आपने लिखा है। अब इमाम बुसेरी वो कसीदा सुना रहे हैं। जब पांचवी फसल के इस शेर पर पहुंचते हैं, कम अब्रात वासिबम बिल्लमसी राहतुहु व अतलकत आरिबम मिन रिबखतिल लमम, कि जिसका मफहूम है कि या रसूल अल्लाह कितने ही बीमार ऐसे हैं कि जो आपका हाथ मुबारक लगने की बरकत से शिफा पा चुके हैं। जब ये शेर पढ़ा है, सरकार का दरिया रहमत जोश पर आया है और सरकार ने अपना दस्त मुबारक उनके जिस्म पर फेरा है, उनकी जो फालिज की बीमारी थी वो खत्म हो गई। ये ख्वाब का आलम है और ख्वाब ही के आलम में चादर अता की है। चादर को जो कि अरबी में बुर्दा कहते हैं, इस वजह से इसे कसीदा बुर्दा शरीफ कहा जाता है। अब ये दोनों मामलात हुए ख्वाब में, लेकिन जब वो जागते हैं तो क्या देखते हैं कि उनका जिस्म भी सेहत पा चुका है और जो चादर ख्वाब के आलम में इन्हें अता की गई थी वो भी सिरहाने पर मौजूद। और फिर इसके बहुत से वाकयात हमने सुने। आज इस कसीदे को पढ़ते पढ़ते तकरीबन 900 साल हो, अरब अजम में पढ़ा जाता है। यहाँ भी बड़ी बड़े शौक से आज शेख साहब आए थे शाम में, तो वो भी इंशाल्लाह तशरीफ लाएंगे। तो उन्होंने जब हमने इसका जिक्र किया कि कसीदा बुर्दा शरीफ मुकम्मल हम विर्द करेंगे, तो उन्होंने पूरी एक फसल सुना दी। इब्तदा इसकी कुल 10 फसलें हैं, इंशाल्लाह आज वो सारी 10 फसलें हम तिलावत करेंगे। और चूंकि हमारे एशियन यहाँ ज्यादा है, अब जाहिर सी बात है वो अरबी तो नहीं समझते, तो उनकी उनके ज़ौक को बढ़ाने के लिए मैं कोशिश करूंगा कि दरमियान में अरबी अशार के साथ साथ कुछ उर्दू नातों के अशार भी शामिल करूं। अल्लाह तबारक व तआला आपका मेरा हम सबका पढ़ना कबूल फरमाए। दुरूद पाक पढ़ लीजिए। अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदिना मुहम्मद मादरिन जूदी वल करम वाली बारिक सलातो वसलाम अलैक या सय्यिद। एक दुआ पढ़ी जाती है, वो दुआ पढ़ी जाएगी और उसके फौरन बाद कसीदा बुर्दा शरीफ पढ़ा जाएगा। بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد من الدنيا ومن الآخرة وبارك على سيدنا محمد من الدنيا ومن الآخرة وارحم سيدنا محمد من الدنيا ومن الآخرة اللهم إني أسألك يا الله يا رحمن يا رحيم يا جار المستجيرين يا أمان الخائفين يا عماد من لا عماد له يا سند من لا سند له يا ذخر من لا ذخر له يا حرز الضعفاء يا كنز الفقراء يا عظيم الرجاء يا مزفد الهلكة يا منجي الغرقى يا محسن يا مجمل يا مرعم يا مهدل يا عزيز يا جبار يا منير أنت الذي سجد لك سواد الليل وضوء النهار وشعاع الشمس وحفيف الشجر ودميع الماء ونور القمر يا الله أنت الله لا شريك لك أسألك أن تصلي على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبك أدرو في نحور الأعداء والجبابرة اللهم إنك تعلم السرين اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد اللهم بعث سيدنا محمد للوسيلة والفضل والفضيلة والدرجة الرفيعة اللهم أعظم برهانه وأفلح حجته وأبلغ مأموله في أهل بيته وأمته قصيدة بردو شريف في فعلي فصل كتب मौलाना मोहम्मद वसल्लम वसल्लु अलैहि।
अल्हम्दुलिल्लाह मुंशिल खल्की मिन अदमी सुम सला तो अलल मुख्तारी फिल खिदमी मौलाया सल्ली व सल्लिम दाइमन अबद अला हबीबिका खैरिल खल्की कुल्लिहिम मौलाया सल्ली व सल्लिम दाइमन अबद अला हबीबिका خير الخلق كلهم آمن تذكري جيران بذي سلام وزجت دم عن جار من مقلة بدم مولاي صلي وسلم دائما على حبيبك خير الخلق كلهم أم هبت ريح من تلقائك ظلمات وأومض البرق في الظلماء من إضام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فما لعين نيك إن قلت كفوفا همتا وما لقلبك إن قلت استفق يهيم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أيحسب صب أن الحب منكدم ما بين منسجم منه ومضطرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لولا الهوى لم تورق دمعا على قلال ولا أرقت لذكر الباني والعلام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فكيف تنكر حبا بعدما شهدت به عليك عدول الدمع والسقم أتاك بارشوں میں وہ کمی ہونے نہیں دیتے کبھی برباد آقا زندگی ہونے نہیں دیتے ہمیشہ وہ مجھے اعزاز پر اعزاز دیتے ہیں نکما ہونے کا احساس بھی ہونے نہیں دیتے میرے سب کام بنتے گئے کرم سرکار کرتے گئے میرے سب کام بنتے گئے کرم سرکار کرتے گئے کوئی دیوار راستے میں کھڑی ہونے نہیں دیتے مولا یا صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم وأثبت الوجد خبي عبدات وغانب مثل البهار على خديك والأنام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم نعم سرى طيف من أهوى فأرقاني والحب يعترض اللذة بالألام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم عدك حالي لا سري بمستتير عن البشارة ولا داعي بمحسيم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما حتى
النصح لكن لست أسمعه إن المحب عن الأذل في صمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إن اتهمت نصيح الشيب في عذل والشيب أبعد في نصح عن التهم حقیقت میں وہ لطف زندگی پایا نہیں کرتے جو یاد مصطفیٰ سے دل کو بہلایا نہیں کرتے زباں پر شکوائے رنج و الم لایا نہیں کرتے نبی کے نام لیوا غم سے گھبرایا نہیں کرتے یہ ہے دربار آقا کا یہاں ملتا ہے بے مانگے ارے نادان یہاں دامن کو پھیلایا نہیں کرتے یہ دربار رسالت ہے یہاں اپنوں کا کیا کہنا یہاں سے ہاتھ خالی غیر بھی جایا نہیں کرتے ارے وہ نہ سمجھ قربان ہو جا ان کے روزے پر یہ لمحے زندگی میں بار بار آیا نہیں کرتے مولا یا صلی و سلم دائما اللهم صل وسلم وبارك عليه. دوسری فصل پڑھی جا رہی ہے. مولایا صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم فإن أمارتي بالسوء ما تعادت من جهلها بنذير الشيب والهرم مولايا صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم ولا أعدت من الفعل الجميل قير ضيف ألم برأس غير تشمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لو كنت أعلم أني ما أبغيره كتمت سيرا بدالي منه بالكتم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم من لي براد جماح من غوايتها كما يراد جماح الخيل باللجوم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والنفس كطفل إن تهمله شاب على حب الرضاع وإذ تفطمه ينفطم لو جبه سرت عنك جلوى نبى أنوارك عالم يا هوغا جب حسن تھا ان کا جلوہ انوار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا دیدار کا عالم کیا ہوگا جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا جس وقت تھے خدمت میں ان کی صدیق عمر عثمان و علی اس وقت رسول اکرم کے اس وقت رسول اکرم کے دربار کا عالم کیا ہوگا دربار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا مولایا صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم فاصرف هواها وحاضر
خير الخلق كله من مخشى الدسى إسى من جوع ومن شبع فربما خمسات شر من تخم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كله واستفرع دمعة من عين قديم تلأت من المحارم والزم حنية ندم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وخالف نفسا والشيطان وعصيهما وإنهما محضاك المصحف تهيم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا تطع منهما خصما ولا حكما فأنت تعرف كيد الخصم والحكم شاهد تو اشارے سے اپنے کایا ہی پلٹ دے دنیا کی چاہے تو اشارے سے اپنے کایا ہی پلٹ دے دنیا کی یہ شاد ہے ان کے غلاموں کی یہ شاد ہے ان کے غلاموں کی سردار کا لب کیا ہوگا سردار کا لب کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا مولا یا صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كله استغفر الله من قول بلا عمل لقد نسبت به نسل الذي قومي استغفر الله من قول بلا عمل لقد نسبت به نسل الذي قومي استغفر الله من قول بلا عمل لقد نسبت به نسل الذي قومي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كله أمرتك الخير لكن ما اقتمنت به وما استقمت فما قولي لك استقم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كله ولا تزودت قبل الموت نافلة ولم أصلي سوى فرد ولم أسم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه سبحان الله تیسری فصل پڑھنے جا رہے ہیں. اچھا یہ جو امام بوسری علیہ الرحمہ نے قصیدہ بردہ شریف لکھا ہے اس کو دس پارٹس میں دس فصلوں میں ڈیوائڈ کیا ہے. پہلی فصل ہے اس میں عشق و محبت کا عنوان ہے. دوسری فصل جو ابھی ہم نے پڑھی ہے استغفار ہے اللہ کی بارگاہ میں توبہ. تیسری جو فصل پڑھ رہے ہیں اب دیکھیں اسٹیپ بائی اسٹیپ سیکوینس سے آ رہے ہیں ترتیب سے آ رہے ہیں. اب جو تیسری فصل ہے اس میں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی مزہ سرائی اور پھر اس کے بعد جو چوتھی فصل ہے نا اس میں بڑے یہ جو لہرا کر جھنڈے لہرا رہے ہیں محفل پاک میں ان کے لیے بڑا یہ مناسب موقع ہوگا. ویسے تو جھنڈے ایسے بھی لہرا سکتے ہیں لیکن خاص میلاد شریف کی فصل پڑی جائے گی انشاءاللہ چوتھی فصل. تو اس میں ہم خوب انشاءاللہ نعرے بھی لگائیں گے سرکار کی آمد کا ذکر بھی ہوگا اور عربی اشعار بھی قصیدہ بردہ شریف کے پڑھے جائیں گے. ابھی تیسری فصل پڑی جا رہی ہے درود پاک پڑھ لیجیے. اللهم صل علی سیدنا و نبینا مولانا محمد و علی سیدنا و نبینا مولانا محمد مبارک وسلم وسلم علیه مولا یا صلی وسلم دائما
أبدا على حبيبك خير الخلق كله من ظلم تسر مدى من أحيى الظلام إلى أن اشتكت قدمه الدرم ورمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كله وشد من سغم أحشاءه وطبع تحت الحجارة تشحن مترف الأدم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كله وراودته الجبال الشم من ذهب عن نفسه فأراها أيما شمام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كله وأكدت زده فيها ضرورته إن الضرورة لا بعد على العصم سب سے بالا وہ بالا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا ہمارا نبی اللہ كيف تدعو إلى الدنيا ضرورة من لولاه لم تخرج الدنيا من العدم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كله محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كله نبينا الأمين الناهي فلا أحد أبر في قولنا منه ولا نحمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كله من ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم جسك مات شفاعت كسير رأى أسجبين سعادت بلا خسنا جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا اس نگار عنایت بلا خسنا نبي حبل غير منفصم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فاق النبيين في خلق وفي خلق ولم يدانه في علم ولا كرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكلهم من رسول الله ملتمس غرفا من البحر أو رشفا من الديم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وواقفون لديه عند حدهم من نقطة العلم أو من شكلة الحكم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فهو الذي تم معناه وسورته ثم اصطفاه حبيبا بارئ النسم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم منزه عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم
مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كله لدعم الدعاء هن صار في نبيه محكم بما شئت مدحا فيه محتكم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كله فانسب الى ذاته ما شئت من شرف وانسب الى قدره ما شئت من عظام مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم فان فضل رسول الله ليس له حد فيعرب عنه تثق بفم مجبك اتنا نياز كرم هو گیا دنیا کہنے لگی پنجتے کا گدا اس گرانے کا جب سے میں نوکر ہوا سب سے اچھی میری نوکری ہو گئی سبت قدره آياته أيضا من أحيى اسمه حين يدعى دارسا رمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كله لم يمتحن نبي ما طعي الأقول به حرصا علينا فلم نرتب ظلم نهيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كله كالشمس تظهرون العينين من بعد صغيرة وتكل الطرف من أمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكيف يدرك في الدنيا حقيقته قوم قيام تسلوا عنه بالحلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فمبلغ العلم فيه أنه بشر وأنه خير خلق الله كلهم فمبلغ العلم فيه أنه بشر وأنه خير خلق الله كلهم فمبلغ العلم فيه بشر وأنه خير خلق الله كلهم مولاي صل أبدا على حبيبك خير الخلق كلهم وكل آية ترقص الكرام بها فإنما اتصلت من نوره بهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإنه شمس فضل هكذا في بغى يذهلن أنوارها للناس في ظلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حتى إذا طلعت في الكون عما هداها العالمين وأحيا سائر الأمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أكرم بالخلق نبي زانه خلق بالحسن مشتمل بالبشر متسم مولاي صل وسلم أبدا على حبيبك خير الخلق كله بك الزهر في ترف والبدر في شرف والبحر في كرم والدهر في همام خلق سي عليا عليا سيد رسل الرسول سي على همار نبي كون دين تاغي دين قمو چاہیے دين والا ہے سچا همار نبي يا الله Allah, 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 Allah,
نبی مولایا صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم كأن بل لؤلؤ المكنون في صداف من معدني منطق منه ومبتسم مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم لطيبا يا دين ترب الغمباء चल जाएगा कि मिलाद शरीफ है क्या। मिलाद कहते हैं पैदाइश का दिन मनाना, सरकार की विलादत का दिन हम मनाते हैं। हसान बिन साबित फरमाते हैं व अहसनु मिनका लम तरकत्वाइनी व अजमलु मिनका लम तलिद निसाउ। तलिद मौलिद से मिलाद मनाना। या रसूल अल्लाह, आप जैसा जमील किसी माँ ने जना ही नहीं, पैदा ही नहीं किया, तो ये पैदा करने का जिक्र हम नहीं, आप नहीं, सिर्फ आप और मैं नहीं, सिर्फ इमाम बुखारी नहीं, बल्कि सरकार के दौर से चला रहा है। और इस पर सरकार ने ये नहीं फरमाया कि ये क्या कह रहे हो, बल्कि मिंबर पर बिठाया सरकार ने हसन को, मिंबर पर बिठाया सरकार के सनाखानों की तौकीर बड़ी है। तो आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के इस सनाखान के लिए आका ने तो अल्फाज जो दुआ अदा किए वो ये थे कि अल्लाह रूहुल कुदुस के जरिए यानी जिब्रील अमीन के जरिए हसन बिन साबित की मदद फरमा। तो आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की नाच पढ़ने वाले बड़े खुश नसीब है, मिलाद मनाने वाले बड़े खुश नसीब है। और ये आज नमीरा ग्रुप में कसीदा बुर्दा शरीफ की महफिल हो रही है। मुझे शेख मोहक्किक शाह अब्दुल हक मोहद्दी से दहलवी का फरमान याद आ रहा है। फरमाते हैं कि जिस जगह महफिल मिलाद शरीफ मुनाकिद की जाती है साल भर वहाँ रहमतों बरकतों का नुजूल रहता है। तो आप मैं खुश नसीब है कि उस रहमत और बरकत को पाने के लिए हम भी जमा हो गए। यहाँ सिर्फ इंडस्ट्री है, फैक्ट्री नहीं, बल्कि जितने दोस्त शामिल हुए हैं, फिर यहाँ करीब में जितने घर वाले हैं और फिर फैक्ट्री में काम करने वाला पूरा स्टाफ, तो यकीनन ये रहमतों बरकतों को पा रहा है। अल्लाह तबारक तआला हमें इन रहमतों बरकतों से हिस्सा वाफर अता फरमाए। झूम झूम कर चौथी फसल के जो मिलाद की फसल है शामिल हो जाइए। मौलाया सल्ली व सल्लिम दाइमन अबदा अला हबीबिका खैरुल खल्क कुल्लिहिम। अब झंडे ऊंचे करने का टाइम आ गया। मौलाया सल्ली व सल्लिम दाइमन अबदा حبيبك خير الخلق كلهم أبانا مولده أنت بأنصره يا طيب المبتدأ من هو مقتدم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يوم فرس فيه الفرس أنهم قد أنذروا بحلول البؤس والنقام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وبعد إيمان كسرى وهو كشمل أصحابي كيس را غير ملتائم جب تلك يه چاند تار جل ملات جائیں گے جب تلك يه چاند تار جل ملات جائیں گے تب تلك جشن ملاد ہم مناتے جائیں گے سر
سرکار کی آمد مرحبا آکا کی آمد مرحبا دادا کی آمد مرحبا چھوڑے کی آمد مرحبا یہ جشن ولادت مرحبا نور والا آیا ہے نور لے کر آیا ہے سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے السلام والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والنار عليه والنهر ساحل العين من سدمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وساسا والجن تهتف والأنوار ساطية والحق يظهر من معنى ومن كلم خاتي غدر دركا بيتي غدر دركا بولو خاتي غدر دركا بيتي غدر دركا چمکے ہے فرشیوں کے کہ عرش کے چاند آ رہے ہیں جھلک سے جن کی فلک ہے روشن وہ شمس تشریف پلا رہے ہیں نثار تیری چہت محل پر ہزاروں عید ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں ربیع تو خوشیاں منا رہے ہیں ہمارا پروگرام اس وقت لائیو دکھایا جا رہا ہے کراچی والوں دیکھو یہ دنیا کے کونے کونے میں سرکار کا میلاد منایا جاتا ہے سردی نہیں ہے مجھے پسینے آ رہے ہیں آپ سمجھ گئے ہوں گے کہ یہ برصغیر کوئی ان کی محفل نہیں ہے بلکہ میلاد منانے والے دنیا کے کونے کونے میں چھائے ہوئے ہیں سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں زمانے بھر کا یہ قاعدہ ہے کہ جس کا کھانا اسی کا نانا تو بے بچے جن کی کھا رہے ہیں انہی کے غم گیت گا رہے ہیں کھاتے مجھے بھی مل رہی ہے میرا کام چل رہا ہے میرے دل کی دھڑکنوں میں ہے شریک نام تیرا اس نام کی بدولت میرا کام چل رہا ہے کھاتے گے تیرے در کا پیتے گے تیرے در کا بولو کھاتے گے تیرے در کا پیتے گے تیرے در کا سرکار کی محفل کو دیوان سجاتے ہیں آتے ہیں وہی جن کو میرے سرکار بلاتے ہیں وہ لوگ خدا شاگرد قسمت کے سکندر گئے جو سرور عالم کا میلاد مناتے ہیں اللہ کے خزانوں کے
मालिक है नबी से वह ये सच गनिया जी है सरकार का खाते हैं बोलो खाते हैं तेरे दर का पीते हैं तेरे दर का खाते हैं तेरे दर का पीते हैं तेरे दर का सच्ची बात सिखाते ये है सीधी राह चलाते ये है अपनी बनी गम आप बिगाड़े कौन बनाए बनाते ये है अपने भरम से हम हलकों का पल्ला भारी बनाते ये है लाख बलाए करोड़ों दुश्मन कौन बचाए बचाते ये है नंगे बेनंगों का पर्दा दामन ढक के छुपाते ये है उसकी बख्शिश इनका सदका देता वो है दिलाते ये है फैज़ जलील खलील से पूछो आग में बाग लगाते ये है इनके हाथ में हर कुंजी है मालिक कुल कहलाते ये है नज़्अ रूह में आसानी दे कलमा याद दिलाते ये है मरकद ने बंदों को थपक कर मीठी नींद सुलाते माँ जब इकलौते को छोड़े आ आ कह के बुलाते ये है बाप जगह बेटे से भागे लुत्फ वहाँ फरमाते ये है सल्लिम सल्लिम की ढारस से पुल से पार चलाते ये है ठंडा ठंडा मीठा मीठा पीते हम है और पिलाते ये है फरमाते है الخلق كله ميكا أنهم هرب
قالوا اب راغد او اسكر بالحصى يا حبيب امي مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم نبذا به بعد تسبيح بمضمه ما نبذ المسبح من احشاء ملتقيم بولو يا رسول الله يا رسول الله يا رسول الله پکارو يا رسول الله يا رسول الله يا رسول الله يا رسول الله شروع سے ہے مس سے امت کا نارا يا رسول الله بڑی تحقیق سے ہم نے ابن عمر کا دور تیبہ سے مدد کے واسطے تھا ان کا نعرہ یا رسول اللہ علی فرماتے ہیں جب ہم نبی کے ساتھ چلتے تھے پہاڑوں پتھروں نے بھی پکارا یا رسول اللہ اقبال و جامی سب کا نارا یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ نہیں ہے کام مشکل کا نڈر ہے جو کہتا ہے میرے ممتاز غازی کا بھی نارا یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ اللہ اکبر یا رسول اللہ یا غوث اعظم دستگیر عقل سے کورے ہم سے کہتے ہیں یہ شرک و بدعت ہے انہی کے پیرو مرشد نے پکارا یا رسول اللہ مجبوری میں گویا پکارا یا رسول اللہ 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 زمین سمٹی ہوئی ہے ان کے آگے ہاتھ کی مانے انہیں پہچان ہے کس کس نے پکارا یا رسول اللہ نمیرہ فیکٹری دار السلام تنزانیہ افریقہ میں آنے والوں یہاں محفل میں بیٹھنے والوں ہمارا ایمان ہے کہ قسم رب کی میرے آقا سماعت کر رہے ہوں گے ذرا مل کر لکھ لیے نقلی دلائل
دلائل بھی عقلی دلائل بھی پھر میں سوچنے لگا کہ دنیا بھی ساری باتیں تو ہو گئی صحابہ کے اقوال بھی آ گئے ماضی قریب کے بزرگوں کی باتیں بھی ہو گئی ان کی کتابوں کی باتیں بھی ہو گئی تب آخر میں کیا لکھوں تو میرے دل نے یہ مجھے خبر دی کہ جس کی بارگاہ میں تو نے یہ کلام لکھا ہے انشاءاللہ وہ تجھے حشر میں بھی تنہا نہیں چھوڑیں گے تو میں نے لکھا کہ شفاعت لازمی ہوگی اسی کی دیکھ لینا تم بروز حشر بھی ہو جس کا نعرہ یا رسول اللہ اور دنیا میں مجھے تم نے جب اپنا بنایا ہے محشر میں بھی کہہ دینا یہ ہے میرا دیوانہ گوارا یا رسول اللہ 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 مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک للخلق کلهم اللهم صل وسلم وبارك عليه الله اكبر يا رسول الله زندہ باد فیض رضا جاری رہے ان شاء اللہ مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم جاءت لی دعوتی الاشجار ساجدتا تمشی الیہ علی ساق بلا قدم مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم كأنما سطرت سطرا لما كتب فروعها من بديع الخط في اللقب مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مثل الغمامة ناصر سائدة تقيه حر وقيس للهجير حمي مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم اقسمت بالقمر المنشق ان له من قلبه نسبة مبرورة القسم ہو چکا ہے جو ہوگا حضور جانتے ہیں جو ہو چکا ہے جو ہوگا حضور جانتے ہیں جو ہو چکا ہے جو ہوگا حضور جانتے ہیں تیری عطا سے خدا پہلے ہم نے عقیدہ بتایا کہ جو ہو چکا ہے جو ہوگا حضور جانتے پھر ہم نے اس کی وضاحت بھی کر دی کہ ہم یہ نہیں کہتے کہ خود سے جانتے بلکہ تیری عطا سے خدا آیا حضور جانتے گئے اچھا جی آپ کا عقیدہ ہم نے سنا اب ذرا اس پر قرآن کی کوئی دلیل بھی پیش کیجیے تو ہم پیش کرتے ہیں وہ مومنوں کی تو سے بھی قریب ہوئے النبی اولا بالمؤمنین من انفسهم وہ مومنوں کی تو جانو سے بھی قریب ہوئے کہاں سے کس نے پکارا حضور جانتے گئے ہاں کہاں سے کس نے پکارا اچھا جی قرآن کی دلیل ہو گئی اب ذرا صحابہ کا عمل بھی بتائیے یعنی حدیث پاک سے ثابت کیجیے تو ہم ثابت کہ خدا کو دیکھا نہیں اور ایک مان لیا
किसने बताया, रसूल ने माना किसने, सहाबा ने, क्योंकि सहाबा जानते थे क्या, खुदा को देखा नहीं और एक मान लिया के जानते थे सहाबा हुजूर जानते हैं। साबित ये हुआ कि सहाबा का अकीदा तो ये है कि हुजूर जानते हैं। अब जो कहे कि हुजूर नहीं जानते, उसका अकीदा सहाबा के मुखालिफ हुआ ना, तो इसीलिए हम कहते हैं कि मुनाफिकों का अकीदा वो गैबदान नहीं, सहाबियों का अकीदा ऐसे नहीं। सारे जज्बे से बोले, ऊंची आवाज से, लगे कि कराची में महफिल हो रही है, बल्कि ऐसा लगे कि मदीने की ठंडी ठंडी हवा आ रही है, कि जानते थे सहाबा हुजूर जानते हैं, हाँ सहाबियों का अकीदा हुजूर जानते हैं। अच्छा ये जी साबित हो गया कि सरकार जानते हैं। अब जरा हम भी अपना इल्मी सवाल एक पेश करें। एक सवाल का जवाब होता है मालूम करने की नीयत से, जो सवाल पूछा जाए तो उसे जवाब दिया जाता है, लेकिन जो एतराज करे, जो तंज करे, तो फिर उसे जवाब सवाल की सूरत ही में दिया जाता है। मिसाल के तौर पर ये सवाल है कि इल्म गैब के मुल्क खुदा को देखा गया। सवाल है हमारा, या तो हाँ कहोगे या तो ना कहोगे, ए इल्म गैब के मुनकिर खुदा को देखा गया। नहीं ना, तो तुझे भी कहे ना पड़ेगा हुजूर जानते हैं, हाँ तुझे भी कहे ना पड़ेगा हुजूर जानते हैं। मौलाया सल्ली व सल्लिम दाइमन आबादा आला हबीबी का खैर खल्की कुल्ली ही में व माहवल वारू मिन खैर व मिन करम व कुल्लु तरफ मिन कुफार अनहु अमी। मौलाया सल्ली व सल्लिम दाइमन आबादा आला हबीबी का الخلقي كله من فصدقوا في الغريبة صدقوا يا ريما وهم يقولون ما بالغريب الأريم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كله من غن الحمام وغن العنكبوت على خير البرية لم تنسج ولم تحومي. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كله من وقاية الله أغنت أم مضاعفة من الدروع والعالم من اللطوم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك للخلق كله مي ما سامر الدغر ضي ما واستجرت به إلا من التجي وارا منه لم يدمي. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كله مي وللت مستوغينا دارين بيدي إلا استلمت المدى من خير مستلمي. इनके गम का मदावा हुजूर जानते हैं, के इनके गम का मदावा हुजूर जानते हैं। मौलाया सल्ली व सल्लिम दाइमन आबादा आला हबीबी का खैर खल्की कुल्ली में لا تنكر الوحي من رؤياه إن له قلبا إذا نامت
आईना नी नमिया नबी मौलाया सल्ली वसल्लम लिमदाई मन आबादा आला हबीबी का खैर खल्की कुल्लीही फदा का आईना मुलो मिन मिन नबुवती फलैसा युनकरू भी हालो मुहतली भी मौलाया सल्ली वसल्लम दाई मन आबादा आला हबीबी का خير الخلق كلهم تبارك الله ما وحي بمكتسب ولا نبي على غيب بمتهم مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم كم ابرأت مصيبا باللمس راحته واطلقت قريبا من ربقة الامام ये वो शेर है जिसका इब्तिदा में मैंने जिक्र किया। ये शेर जब मुकम्मल हो तो अपने हाथ पर दम करके पूरे जिस्म पर मल ले। कम अबराहत वसीबम बिल्लमसी राहतुहु वा अतलाकत अरीबम मिन रिबकतिल लमामी कम अबराहत वसीबम बिल्लमसी राहतुहु वा अतलाकत अरीबम मिन रिबकतिल लमामी सल्ली वसल्लम दाइमन अबदा على حبيبك خير الخلق كلهم وأحيات السنة شهباء دعوته حتى حكت غرة في الأسور الدهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بعريض جادا أو خلت البيت حبيبا سيلا من اليم أو سيلا من العريم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه पांच फसलें रहती हैं, पांच फसलें हो चुकी हैं। आपकी सुभान अल्लाह बताएगी कि आपको मजा आ रहा है या नहीं। तो इसी तरह इंशाल्लाह कंटिन्यू करते हैं, लेकिन कोशिश कीजिए जो दुरूद पाक हर शेर के बाद पढ़ा जा रहा है उसमें भी आप शामिल रहें, इंशाल्लाह ज्यादा से ज्यादा बरकतें मिलेंगी। एक बार दुरूद पाक पढ़ लीजिए। مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم دعني ووصفي ايات له بهرا ظهور نار القرى ليلا على علمي مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم فالدر يزداد حسنا وهو منتظم وليس ينقص قدرا غير منتظم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم فما تطول امال المديح الى ما فيه من كرم الاخلاق والشيم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم آيات حق من الرحمن محدثة قديمة صفة الموصوف بالقدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لم تقدر بزمان وهي تخبرنا عن المعاد وعن عاد وعن إرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم دامت لدينا فقط كل ميزة من النبيين إذ جاءت ولم تدوم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محكمة فما يبقينا من شبه لذي شقاق ولا يبغينا من حكم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير
خير الخلق كلهم ما حرمت قط إلا عدا من حرم عاد الأعادي إليها ملقي السلام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ردت بلاغتها دعوى معارضها رد الغيور يد الجاني عن الحرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لها مقادب كموج البحر في مدد وفوق جوهره في الحسن والقيم صبح طيبا میں ہوئی بٹتا ہے باڑا نور کا بولو اللہ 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 صدقہ دینے نور کا آیا ہے تارا نور کا اللہ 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 میں گدا تو بادشاہ ہر دے پیالا نور کا نور کا اللہ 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 مولایا صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم فلا تعد ولا تحصى عجائبها ولا تسم على الاكثار بالسأم مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم قرت بها عين قارئها فقلت له لقد زفرت بحبل الله واعتصم مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم إن تدلوها خيفة من حر نار لغا أدفأت حر لغا من ورديك الشميم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنها العود تم يبطو الوجوه به من العصاة وقد جاءوه كالحمم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكالسراط وكالميزان معدلة فالقسط من غيرها في الناس لم يقم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا تعجبا لحسن بالراحة يبكيلها تجاهلا وهما عين حريق الفهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم قد تنكر عين دور الشمس من رمد وينكر الفم طعم الماء من سقم مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم يا خير من يمم العقول ساحته سعيا وفوق مطول العين برسوم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم امن هو الايات الكبرى لمعتبر ومن هو النعمه العظمى لمغتنم مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم سريت من حرم ليلا الى حرم كما سرى الليل
अजिम मेरा दुलमे मौलाया सल्ली वसल्लिम दाइमन अबदा आला हबीबी का फ़ाइर हल्की गुल्ली ही में वबिता तरका इला अनिल का मंजिला का मिन बाबा मौसैनीला तुदरक वलम तुरमी मौलाया सल्ली वसल्लिम दाइमन अबदा فقدمت كجميع الأنبياء بها والرسل تقديما مخدوم على خدمي كهنا سبا حضور سے کہتا ہے ایک غلام بس ایک نظر ہو ایک نظر کا سوال ہے یا مصطفیٰ یا مجتبیٰ ارحم لنا ارحم لنا دستِ ہما بیچارہ را داماتوئی من آسیم من آجزم من بے قسم حال مرا یا شافعِ روزِ جزا پرساتوئی الدیاری حسبا یوما الى ارد الحرم بلغ سلامی روضتا فیہا نبی المحترم تاجدار حرم ہو نگاہ کرم ہو کرم تاجدار حرم نگاہ کرم تاجدار حرم ہو تاجدار حرم مولا یا صلی و سلم دائما ابدا علی حبیبی کا خیر الخلق کل ہیمی وانتا تخترق سبع الطباق بهم فی موقیم قلت فیه صاحب العالمين مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حتى إذا لم تدع شأوا لمستبق من الذنوب ولا برقل مستقيم مولا يا صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم خفت كل مقام بالاضافه اذ نودد برفع مثل المفرد العالمي مولا صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم كيما تفوز بوصل اي مستدير مقتدمي مولا يا صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم فحسد كل فخار غير مشترك وجزد كل مقام غير سلم دائما أبدا
यारो मा मुल्ली दावे रोतावियो आता इधरा कुमा खोली दावे ने अमी कोई अपना नहीं होए के मारे गए आका कोई अपना नहीं होए के मारे गए आपके दर पे फरियाद लाए हैं हम हम ये बेकसा क्या कहेगा जहां ताजदारे हरम निगाहे करम ताजदारे हरम निगाहे करम ताजदारे हरम मैं कशुआओ मदीने चले आओ मदीने चले आओ मदीने चले आओ मदीने चले तजलियों की अजब है फिजा मदीने में हमें हयात न खौफे कजा मदीने में इधर उधर ना भटकते फिरो खुदा के लिए परारे रास्ते गए रहे खुदा मदीने में मदीने चले आ मदीने चले दुख दर्द लम सब छपते गए हंसने के सदके बढ़ते गए पीने चले याद रखो अगर उठ गई एक नजर जितने खाली ये सब जाम भरे जाएंगे बोलो ताजदारे हरम निगाहे करम ताजदारे हरम मौलाया सल्ली व सल्लिम दाइमन अबदा كلهم فحسن كل فخار غير بشرى لنا معشر الإسلام إن لنا من العناية ركنا غير منهدم بشرى لنا معشر الإسلام إن لنا خیرا منہدی می مولا یا صلی و سلم دائما ابدا القيقل ليهم لما دعا الله داعينا لطاعته بأكرم رسل قينا أكرم الأمم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه الله اكبر يا رسول الله يا علي درود پاک پڑھ لیجئے اللهم صل على سيدنا محمد وعلى اله وصحبه ये चाबी किसी की मिली है जिन साहब के हुआ आगे हुआ مولاي صل وسلم دائما ابدا على حبيبك
خير الخلق كله ميرا قلوب القيدة أباه فاتيه كرب أدن أجفال طفل من الغنم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كله مما زال يلقاه في كل معترك حتى حكوا بالقناة رحما على غضب مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ودوا الفرار فكانوا يغبطون بأشلاء شالا مع الإقبال والرخام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم طمن الليالي ولا يدرون عيدتها ما لم تكن من ليالي الأشهر الحرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنما دين ضيف حل ساحتهم بكل خير من إلى لقب العيد قريب مولاي صلي وسلم دائما على عبده خميس فوق سابحة يرمي بموج من الأبطال ملتطم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم من كل منتدب لله محتسب يسلو بمستحسن للكفر مصطلب مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حتى على ملة الإسلام بهاي بهم من بعد غيبتها موصولة رحيم يا ربي صلي علي يا ربي صلي علي يا ربي صلي علي صلوات الله علي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مكفولة أبدا منهم بخير أب وخير بعض فلم تيتم ولم تيم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هم الجبال فسل عنه الطشا بما هم على رأوا منهم في كل مصطدم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وسل حنين وسل بدر وسل أحد فصول حاف لهم أدهى من الوخم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم المصدر بيدي حمرا بعد ما فرادت من العيدة كل مشرد من الإمام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والكاتبين بسمر الخط ما فرادت أقلامهم حرف جسم غير منعجم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم شاك السلاح لهم سيما تميزهم والورد يمتاز بالسيما من سلام مولاي صلي على حبيبك خير الخلق كلهم تودي إليك رياح النصر نشره فتحسب زهرة في الأكمام كلك مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنه في ظهور الخير نبت ربا من شدة الحزم لا من شدة الحزم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم طارت قلوب القيدة من بأسهم فارقا فما تفارق بين الوهم والتهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ومن تكن برسول الله نصرته إن تلقاه الأسد في أعجمها تجيب مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك
ربك خير الخلق كله ولن ترى من ولي غير مقتصر به ولا من عدو غير مقتصر مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كله احل امته في حرز ملته كالليث حل مع الاشبال في اجم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كله كم جدلت كلمات الله من جدل فيه وكم خصم البرهان من خصيم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كله كفاك بالعلم في الامي معجزه في الجاهليه والتاديب في اليتم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه صلى الله عليه. آخری دو فصلیں رہتی ہیں اور یہ دونوں فصلیں دعائیں ہیں. ایک ایک شعر اس کا دعا ہے, مناجات ہے, رب کی بارگاہ میں التجا بھی کی جا رہی ہے, سرکار کا وسیلہ پیش کر کے اپنے بگڑے کاموں کے بننے کی دعا بھی کی جا رہی ہے. مولا کی بارگاہ میں خاص دعا کریں کہ اللہ تبارک و تعالی ہماری ہر پریشانی کو دور فرمائے, ہر مشکل حل فرمائے, اور صاحبان مجلس جنہوں نے اس محفل پاک اہتمام کیا ہے اللہ تبارک و تعالی انہیں بھی دارین کی خوشیاں عطا فرمائے, خوب خوب برکتیں عطا فرمائے, بلکہ ہم سب اپنے لیے ایک خاص دعا کرتے ہیں کہ اللہ پاک ہمیں اسی سال مدینہ پاک کا مسافر بنا دے, رمضان مدینہ دکھا دے, اور حج مبرور عطا فرمائے, اسی سال عطا فرمائے, سال عطا فرمائے, سال میں کئی کئی بار زیارت اور حاضری کی شرف عطا فرمائے. آخری یہ دو فصلیں پڑھی جا رہی ہیں اور مدینہ پاک کی دعا بھی انشاءاللہ ہم نعتوں کی صورت میں مانگیں گے. درود پاک پڑھ لیجیے. اللہم صل علی سیدنا محمد. سیدنا مولانا, اگر جگہ خلا رہ گیا ہے تو اسے پر کر لیں, آگے آ جائیں تھوڑا سا تاکہ محفل کا جو ہے وہ ذوق بھی بنا رہے اور خلا بھی پورا ہو جائے اور آپ کو آگے آنے کی برکتیں بھی ملیں. ماشاء اللہ. مولایا صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم خدمته بمدح استقل به ذنوب الامر مضى في الشعر والقدم. مولايا صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم اذ قل دنيا ما تخشى عواقبه كانني بهما هدي من النعم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم أطعت غي الصبا في الحالتين وما حصلت إلا على الآثام والندم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فيا خسارتنا في تجارتها لم تشتري دينا بالدنيا ولم تسمي تنم فرسود جا پارا جهجرا يا رسول الله دلم پج مردا آوارا زئسیاں يا رسول الله بکار خیش غیرانم اغسمی يا رسول الله پریشانم پریشانم اغسمی يا رسول الله ندارم جس جس مل جائے ندانم جس جس ماوائے تو ہی خود ساز و سامانم اغسمی یا رسول اللہ اگر رانی وگر خانی غلامم انت سلطانی وگر چیزیں نمی دانا اغسمی یا رسول اللہ شہاب کس نمازی کل تبی باچار سازی کل مریض درد اسیانم اغسمی یا رسول اللہ رضایت سائے
किसने या रसूल अल्लाह हाल पर मेरे करम की एक निगाह फरमाइए, दिल मेरा गमगीन है ऐ गम सदों के गम गुसा, या रसूल अल्लाह सुन लीजिए मेरी फरियाद को, या रसूल अल्लाह सुन लीजिए मेरी फरियाद को, कौन है जो के सुने तेरे सिवा मेरी पुकार, मेरा सब कुछ आप पर कुर्बान या रसूल अल्लाह, मेरा सब कुछ आप पर कुर्बान या रसूल अल्लाह, मेरा सब कुछ आप पर कुर्बान या रसूल अल्लाह, मेरा सब कुछ आप पर कुर्बान या रसूल अल्लाह, मौलाया सल्लिम व सल्लिम दाइमन अबदा تسميتي محمد وهو فالخلق بالذمم فإن لذمتا منه بتسميتي محمد وهو فالخلق بالذمم فإن لذمتا منه بتسميتي وإلا فقل يا زلة القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حاشاه أن يحرم راجم كريمه يرجع الجار منه غير محترم کے قافلے پھر یاد آ رہا ہے مدینہ حضور کا یا نبی ہم کو مدینے میں بلانا بار بار یا نبی ہم کو مدینے میں بلانا بار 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 آئے بنے آخر مدینے میں مزار اب تو بس Sorry.
सारे जमाने से उठा ले जाए थोड़ी खाक उनके आसाने से तुम्हारे दर के टुकड़ों से पड़ा पलता है एक आलम गुजारा सबका होता है इसी मोहताज खाने से न क्यों उनकी तरफ अल्लाह सौ सौ प्यार से देखे जो अपनी आंखें मलते हैं तुम्हारे आस्ताने से बुला लो या रसूल अल्लाह बुला लो या हबीब अल्लाह बुला लो या रसूल अल्लाह बुला लो या हबीब अल्लाह किसी सूरत यहाँ पर अब हमारा जी नहीं लगता हमें वादे सबा ले जा उड़ा कर उनके कूचे में बुला लो या रसूल अल्लाह बुला लो या हबीब अल्लाह बुला लो या रसूल अल्लाह बुला लो या हबीब अल्लाह हमें अक्सर मदीने में बुलाना रहमत आलम बुलाना बे बुलाना बे बुलाना रहमत आलम कभी तो सब्ज गुंबद का उजाला हम भी देखेंगे हमें बुलवाएंगे आका मदीना हम भी देखेंगे बड़ी उम्मीद है सरकार कदमों में बुलाएंगे करम की फिर नजर होगी मदीने हम भी जाएंगे बुला लो या रसूल अल्लाह बुला लो या हबीब अल्लाह बुला लो या रसूल अल्लाह बुला लो या हबीब अल्लाह बुला लो अपने दर पर अब तो गम खाना बदोशों को फिरे कब तक जलीलो खार दर दर दे ठिकाने से अब तो बस यही धुन है के मदीना देखो अब तो बस यही धुन है मौलाया सल्लिम व सल्लिम दाइमन अबदा غريبا ان الحياه ينبت الازهار في الاكام مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم ولم اورد زغرتا دنيا لا تقتفى يا داز خير بما اصنع مولايا سلم وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه आखिरी फसल पड़ी जा रही है रब की बारगाह में दुआएं कर रहे हैं शेख मुहक्किक की वो अजीम दुआ याद रखिए कि जब वो अल्लाह की बारगाह में दुआ करते हैं तो यूं कहते हैं कि अल्लाह मेरा कोई अमल इस लायक नहीं कि तेरी बारगाह के शाह निशान हो मगर मौला मेरा एक अमल ऐसा है कि जिस पर मुझे नाज है और मुझे यकीन है कि तू इस सबब मेरी दुआओं को जरूर कबूल फरमाएगा वो अमल क्या है फरमाते हैं हमें तालीम फरमाते हैं और अल्लाह की बारगाह में दुआ करते हैं कहते हैं कि अल्लाह मुझे इस पर नाज है कि मैं तेरे हबीब पर मोहब्बत से दुरूद और सलाम पढ़ता हूँ तेरे हबीब के मीलाद की महफिल सजाता हूँ मुझे इस यकीन है कि तू इस सबक मेरी दुआओं को जरूर कबूल फरमाएगा अल्लाह हम भी तुझे शेख मुहक्किक की इस दुआ का वास्ता देते हैं अल्लाह रात के आराम को छोड़कर सबने सुबह काम पर जाना है लेकिन यकीनन मौला बैठे हैं तो सिर्फ इसलिए बैठे हैं कि तेरे हबीब की मदह सराई की महफिल सजी हुई है और वक्त दुआ पहुंचा है अल्लाह अपने घर से दूर अपनी फैमिली से दूर अल्लाह यहाँ पहुँच कर जिसके हलाल की वसत में तको दो मैं रब करीम परदेश में आए और अल्लाह यकीन सिर्फ और सिर्फ इसलिए आए कि तू तू हमारे माल में तू हमारे जिस्म में तू हमारी सेहत में तू हमारे कारोबार में अल्लाह तू तू हमारे इल्म में तू हमारे अमल में और तू हमारे
हमारी नियतों में बरकतें दे दे अल्लाह। आज आज तेरी बारगाह में दुरूद सलाम का वास्ता वसीला पेश करके दुआएं करते हैं मौला। हम में से हर एक को आज की इस महफिल पाक के सबके बामुराद कर दे। कोई यहाँ से खाली थोली लेकर ना जाए अल्लाह। हर एक मन की मुराद अल्लाह हो जाए अल्लाह। जो तंदरुस्त आया है फराख दस्ती की नेमत पाले, जो मकरूज आया है बारे कब से निजात पाले, जो बीमार आया है शिफा की दौलत पाले, जो बेचैन और मुस्तरिब होकर आया है अल्लाह सुकून की दौलत लेकर लौटे अल्लाह। जो मदीने पाक की हाजिरी का ख्वाहिशमंद बैठा है अल्लाह उसे इसी साल मदीने पाक में मुसाफिर बना दे अल्लाह। हमें खुशियां अता फरमा, हमारे घर बार को खुशियां अता फरमा, इस जहां में भी खुशियां आंख में भी खुशियां अता फरमा अल्लाह। गुनाहों से सच्ची पक्की नफरत अता फरमा अल्लाह। हमारी खैर पर, हमारे वालिदैन की खैर पर, उनका साया दराज फरमा, उनकी उम्रों में बरकत अता फरमा अल्लाह। हमें हमारे बच्चों की खुशियां देखना नसीब फरमा, हमारे वालिदैन को हमारी हमारे बच्चों की बल्कि बच्चों के बच्चों की खुशियां अल्लाह। हमें अपने वालदेन का फरमा बरदार बना दे, हमारी औलादों को हमारी आंखों की जन्नत बना दे अल्लाह। हर खैर हम सब का मुकद्दर फरमा दे, हर शर से हमें निजात दे दे। आमीन आमीन आमीन। औला या सल्ली व सल्लम दाइम अबद अला हबीबिका खैरुल खल्की कुल्लिहिम या अकरमल खल्की माली मन अलू बिहि सिवाका خير الخلق كل ديهم يا ربي بجع الرجاء غير منعكس لديك بجع الحساب غير منخريب مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كل ديهم والطف بعبدك في الدارين إن له صبرا متى تدعوه الأوال ينهزم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كل ريم والآل وصحبي ثم التابعين له أهل التقى والنقى والعلم والكرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كل ريم ما رنحت عذابات الباني ريح الصام وأضواب العيسى هذه العيسى بالنظام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كل ريم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كل ريم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا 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 واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك
خير الخلق كل ريمي فاغفر لنا شديها واغفر لها ريئها سألتك الخير يا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما على حبيبك خير الخلق كل ريمي يا ربي جر قد طلبنا من تمافيرة وحسن خاتمة يا مبدئا نعمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كل ريمي واغفر إلهي لكل المسلمين نبي ما يتلوه في المسجد الأقصى وفي الحرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كل ريمي بجاه بيته في غيبة حرام واسمه قسم من عظم القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كل ريمي وهذه بردة المختار قد ختمت فالحمد لله في بدء وفي ختم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يبيعتها قد أتى الستين مع مئة فرج بها كربنا يا واسع الكرم يبيعتها قد أتى السبعين مع مئة نفر بها بيتنا وسع بها رزقنا ارحم بها جمعنا اشفي بها مرضانا اغفر بها موتنا سلم بها شيخنا يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه اللهم احرسني بعينك التي لا تنام واكفني بركنك الذي لا يرام وارحمني بقدرتك علي فلا اهلك وانت رجائي فكم من نعمه انعمت بها علي قل لك بها شكري وكم من بليه ابتليتني بها قل لك بها صبري فيا من قل عند نعمه شكرني فلم يحرمني ويا من قل عند بلية صبري فلم يخذلني ويا من رآني للخطايا فلم يفضحني يا ذا المعروف الذي لا ينقضي أبدا ويا ذا النعماء التي لا تحصى أبدا أسألك أن تصلي على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبك أدعو في نحور الأعداء والجبابرة اللهم إنك تعلم سري وعلانيتي فاقبل معذرتي وتعلم حاجتي فاعطني سؤلي وتعلم ما في نفسي فاغفر لي ذنوبي آمين برحمتك يا أرحم الراحمين منقبت حضور غوث پاک کی اور پھر انشاءاللہ سلام اور دعا ہم نے منقبت تو پڑھنی ہے